گورم چون انت، چاول بار رتون نا۔ زبردست۔ ہاں۔ اے نوکیں سسٹم واجہ۔ ایشی ما انو گندگا حارث صاحب ایجاد کتا۔ بڈا کتا، ریڈیا کیبل لوڈ کتا، مرتگوں ای ٹیم کار کتا، پر براتے نانا نہ بوتا۔ کستے مرچی میں خاص ناسے ہمراہ تو وہ میں پکنک جان ہے کستے نو سر۔ یعنی یست تو گئے؟ ای چکی نہیں رے، موا، اگے تو نا۔ ہماری سر درچک سرا نشتو ہا؟ میں بونا ہوا، میں تو لوگ آرگ نہ بو۔ ہاں۔ یہ نا، شر نہیں۔ شر نہیں۔ شر نہیں، تو دیں، سوچ کا۔ سوچ کا۔ سلام قوم، امید شما دراہ وش برابر ہے۔ باقی ٹائم وہ پکنک بنتے، بلے عید پکنک وا لازمی ہے۔ چونکہ مرچی سنگت پارٹیاں یک پلانی بنائینتگا۔ پکنک جاگہ ما اتکگا، مسئلہ ایش انت کہ کم مارا دیر بو، جاگہ بک انت۔ تو ما چارگاں بارے نو سنگت چے پلان کنا، ہمے دا بیتے یا کہ نا، ادا بارے نہیں، گڑا کم ما دیمترا رواں۔ باقی اے جاگہ کہ ہستے منی فیورٹ ہے واجہ۔ اے جاگہ کہ ہستے داس ہے۔ ہمراہ پارٹی میں باز ہم شمارا پیش داراں۔ حارث بھیا بگر۔ حارث کو لیجنڈ بلی بازی وہ لوگ آج کل گوئیں گو۔ ہمراہ پارٹی دیگہ باز ہے۔ فی الحال ما رواں چارے تا گونڈو رش کو تا بھائی۔ معاملہ چو ہستیں کم بس دیگہ وڑ بو۔ پرچا یکی عید ٹائم ہے، اچھی تو پلان کنے ساتھ میں نہیں درائیں چیز تائی وڑا ببا۔ ما اتکاں تاس ہم شوقیں جاگہ ای، ایشن جاگہ ساری بکیں۔ نو ما پلان کتا کہ ما نیمگا یکیں ایریا یا پتکانی سیڑا آ بھی وشیں جاگہ ای۔ باقی سنگت پارٹی لتیں جلا، نوکی بیانتے پدا ما نیمگا ترا۔ گپ چو اے وڑیں کہ من سنگت پارٹی کمو دار جمع کنگا ہاں، میں یک سائیکل کہ ہستیں، آرا مین انگریڈینٹ سامان کہ ہستیں ہمارا گونا، آ کہ پشتا ہیں۔ مارا دیر ہیں تقریباً 15، 20 منٹ بھی آ سنگت ہیں گارا۔ فی الحال ما روانگ کمو باز دار چنا، تاکہ تناو دن بیا ہم ساری ہم درائیں چیزاں رتون بکنا۔ ہاں، نو دا عالم دے تر کوک کارا ہے، باز دار چتا۔ او ایشن چے تگیں دار؟ ایشی ہمراہ شما گار ہیں حارث۔ لال جان، مرو تو نہ جتا۔ نہ بھی جتا، مسالہ ہی ہوں گونا۔ اوہو، چمگی پٹ مردم آپ ہی وا۔ چمگی زبردست۔ سب سب انجوائے بھائی۔ دیوان کہ است میں رتون ہے، مردم پارٹی درا اتکگاں تمام۔ رام صاحب سے سیٹنگ کنگا۔ ہما مردم جی ڈی منا گوشتا کہ تو گنوکے نا۔ ہاں، حارث بھیا۔ سکا صحیح کنگا یا؟ تو ٹھیک ہے بھائی۔ ادا نوکی ما شر کناں، یش کناں گوشتانی۔ سنگت پارٹی آئیں، ادا دیوان آئیں، عمران آسا روک کنگا آئیں۔ کستیں مرچی میں خاص ناسے ہمراہ تو وہ میں پکنک جان ہے کستیں نو سر۔ نو تر چون لگا؟ مرچی تو کوکار ہے۔ ہاں؟ ہاں۔ چون لگا تر پکنک بارے؟ بہتر کے کو بیا گوں؟ کانا، میں کوٹوکا۔ تر کوٹوکا کے دا؟ ہمرا کوٹوکا تو دا تھا؟ بلکہ سیٹھ وسیم تر کوٹوکا دا تھا۔ میں لستی میں تو تاو کی بیتا، مت میں کو بتی پوگن دا، ہاں، ادھر تے ایشان واو دا۔ تو سائل چی بیا نا، کتا بچے کو گوارو گندے۔ ہاں تو گوارو تو، گوارو تو منی سیاد ہے۔ گوارو میں مردم ہے۔ سنگے سنگت پارٹی نشتے ہاں، واد نو تقریباً داخل ہیں۔ باقی یار صاحب تی گوشت منی یلا۔ تیار ہیں۔ رتون ہاں۔ رتون۔ اشیں تو نشتے ہاں صاحب دیمش، اشیں۔ پارٹی ہاں دیوانہ ہے۔ بور، بور، آخری گلاس آپ، آپ، بور۔ ایشا کہ من نزدیک آتکگ اتاں، یک سمپلیں پکنکے کو۔ دیوانے پہ سنگت پارٹیانی گوما، باقی ایشن کہ ما جنزگاں۔ برو، برو، برزگا لکھا۔